دوستای عزیز، وضعیت فعلی از ما یعنی حالا سیمرن جانش خوب نیه، کیارش تا حالا خوب نشده، یعنی از کیارش که 2 هفته دوام کده دیگه. یعنی اینجا چی خبره یاسمین جان؟ سلام. سلام باره، خوب شدی حالی؟ بلده دوستا بگی که ما خوب شده. سلام دوستای عزیز، خوبین، خوشین، سلامتین؟ دوستا تشکر از دعای شیم، تشکر که بلده از ما دعا کردین، ما خوب شدم. خو مانا دیر است، بیننده خبر نداره باچه تو مریض شده. ما از تو ویدیو نگرفته دو. عزیزم خیره. باشه یه چیز خلا یا باید یک دفعه نشو بدی گل مامان. خب مشق چی چی داره؟ چند تا برگه، مگر می‌تونین همه را انجام بدی جان مامان؟ یک دانش از داخل چیز حل کردم ریاضی خو. چهار دانش از. خب چی من انجام بدی خب؟ آخ گل مامان، خب کوشش کو. کلاس چندمی بلده بیننده بگی؟ کلاس سومی. خب بچه مامان، تو خیلی خیلی محکم مریض شدی نه جان مامان؟ آی ما کور شدم. حال خوب، خوب شدی؟ دوستا مو داروار مون جوش مونین، ما کلا از یاسمینه. آمپولایش هم دی دوره باش، یعنی داروای یاسمین. آمپولایش هم یعنی اینجا سرشی خیشتم. بیچاره را مو دوایی دیده که صحت بر حالش ناخوش بود. نوشته خوشگل مامان. ها؟ خلاص شد. سلام دوستای عزیز، چطور هستین؟ خوبین؟ خوشین؟ سلامتین؟ جورین؟ بخیرین؟ جان شما خوبه؟ امید که جور و صحتمند باشین. باش دوستا، برم در آشپزخانه که مادر یاسمین سکارنه، چیز رشته داره، دی رشته ویدیو میدیو نیشته، یک برنامه ثبت کنیم. سلام مامان یاسمین، چطوری؟ خوبی؟ خوشی، سلامتی، جوری، بخیر، جان خوب؟ ویدیو می‌گیرید، ما سالون با این ویدیو کرد. ولی ما به هم ریخته. خیر، او سعی همی طبیعیش خوبه. او دو سالون ویدیو بگیری خالی. نه، سعی دیگه ما هم دوشتم. دیگه خوبی؟ نه، خوبیم، شکریم. حالت خوبه؟ خوش، سلامتی، بچه ها چطوره؟ خوبه؟ خوبه، شکرا. دوستای عزیز سلام، چطور هستین؟ خوبین؟ جانشون جوره، بخیر، اوقاتشون خوشه؟ انشالله که جور وقت خوش باشین دوستای عزیز. عزیزا، بابای یاسمین باشگاه بوده که تازه از باشگاه آمده دیگه، مو لباسای خو عوض کده و به قول چی که پستروی کده دیگه، حالی قد کمره خو قاطی آمده ده اینجا ده جان از مو ده آشپزخانه. دوستای عزیز، درست میگره مو ده چند مدت دیگه بخشش باشد، خانه مانم به هم ریخته دیگه. دوستا، در این موقع وضعیت خیلی خرابه، خیلی بخی میتره، بخی قرمز بگیم دیگه. کیارش جان مریضه، یگانه مریض، یاسمین مریض، سیمرن مریض، بابایش تازه شکر خس بهتر شده، به خدا مو تا حالت بد است دمی لحظه وضعیت خراب، بچه ها کلا مریض بود. دوستای عزیز، ما خیلی دیر شد ویدیو میدیو گرفتن نتنیستم، برنامه نیشتم. از یک هفته بیشتره که مو هیچ برنامه نگرفتم. نه شاید فرصت هم جور نمیشه، کلا گرفتار بچه ها مصروف میتر دیگه. مامانای عزیز مور بیشتر درک مونه دیگه. دوستا، در ویدیو، امو ویدیویی که بابا یاسمین از کیارش حالش خوب نبود ویدیو گرفتم که کشکا و که دادم منم، بعد ما دیگه برنامه نگرفتم. سلمی لالای دست درد نکنه، آردوش قد آبای جان میگه همکاری کردم، زونجی از فروشگاه خو، از دکان آبی سکین از لباسای ویدیو گرفت اگه مونج در چینل سلمی جان در چینل دسترسی داره، امور در چینل از ما اپلود کرد. گفت که باشم بینندایت هم به قول چی که تور ترک نکنه یا از یاد چی نری دیگه. گفتم خود دست درد نکنه لالای، خدا تر عمر بده. اینا سلمی جان یک ویدیو بلده مشت که تشکر اشی لالای جان، بازم میگیم تشکر دیگه. دوستای عزیز، ما را تا فراموش نکنین، ما مامان چهار تا بچه ایم دیگه. بلده از ما کارهای خانه خیلی سخته دوستا، برنامه گرفته خیلی سخته، جای رفتا که بخی به کلی سخته. عزیزایی که از ما گله داره که ما خانه‌شون نماییم، در برنامه‌شون نماییم، در یگان به قول چی که به قول وطن که در یگان دادستادشون نماییم، ما رو بخشش که بچهای کوچیک. امسال دل ما مامان هم زیاد بچهای کوچیک باشون، انشالله که یا بزرگ شد از ما خوب قنجقشون رفت آمد. ولی ما شرمنده کلگی شد دیگه. دوستای عزیز، سیمرن جانیم 1 سال و 1 ماه شده که تولدش. خلاصه ما باید در روز 1 سالگیش می‌گرفتم که از این سنمزی سرماخوردگی بخی در دل موقع که ما تولد سیمرن جان گرفتن نتونستم. مثلا سرماخوردگی بخی مور غریب که ده دوستا تولد سیمرن جان نگرفتم. میگیم دی جمعه، ده دیگه جمعه، دی بین هفته که بچه ها مدرسه یا در پنجشنبه ها میتر دخترم نیه، دخترم بیچاره کلا سرکار مره، خدا دخترا راسیده کنه، شاد باشن دیگه. چیزه، جمعه هم نمیشه دیگه، می‌تونم از این سرماخوردگی ها، همین می‌تو گرفتاری قدره دیگه. خلاصه دوستای عزیز، خیلی گرفتار بودم، خیلی مصروف بودم، هیچ برنامه گرفته نمی‌تونستم دیگه. بلده شم بگیم که یاسمین جان مو شدید مریض شد دوستا، به مو خدا کاش نابش بخی. میگیم بلده یاسمین جگر ددان ماده عزیز که یاسمین حال شی بد شد، یک شو تب شی ده 40، 40 خورده رفت. از وقت سریع بردم ده دکتر، اونجا بردم دکتر معاینه کرد بخی، دکتر بخی تعجب بود که چرا زودتر نبردن که ده این حالت رسیده بخی. خیلی تب داشت، ولی خودش از گفتم زار قدر که میگیم بری دوا موام خیلی نایل نمخورن، دوست ندارم. اگر شربت چیز که می‌دادم بلده شی، او دو روز دل شی بخی بال میورد، هیچ چیز حل نمی‌تونست. آخر از وقت ده چیز مشکلی از اونجا که پیش التماس زاری و زر، آخر دوایی ماتام شمور استم بردم ده دکتر. از وقتی از بس که تب داشت، از بس که حالش ناخوش بود، پنج شش دانه آمپول دیدد، یک دانه سرم دیدد. از وقت مو سرم شی قدی سه تا آمپول شی مونجی در جا زد دیگه. دو دانه آمپول شی، نمی‌فهمم که سه دانه آمپول شی منده. مورم گفت بری بیزنی دیگه. خدا رو شکر دیدین دوستای عزیز، اول فیلم ما سر بیگاه کوچولو ویدیو گرفتم، چون بچه ها حالش ناخوش بود، بخی خواب بود. گفتم ما رو درک کن دیگه دوستا که ما در این حالت قرار داره دیگه. حالا شکر خدا رو یاسمین بهتر شده دیگه، یاسمین بهتر شده، چون مو سرم را، مو سوزن را مار زد بلده شد. مو داروارم کم کم میگیم شی شربت رو تر نمخوره دیگه. مو داروارم بلده شد دادم، اینال بهتره. ولی سیمران جان تا وشه دیلای نه، خوب نمیشه، مو خوب نمیشه، من تولدم زور بگیرم. یعنی یک ماهی که سیمران میتر کشله، که اسهال، استفراغ، او را میتر به حال نه، که که اصلا مو تب میره، مو تب میره. ما مدت خیف میتن دو برنه امو دست میزم، البته دست خو موشیم دیگه بهداشتی، دست میزم سعی که نه دندو دره نه دیگه، موتر آو دماغ شو بوره دیگه. بیسای 2 روز شده بچینانی تب دره که از یاسمین بدتر تب شد دیگه. دکترم بردیم سیمران جان رم دیگه. یعنی تر دوست عزیز، یگانه فقط کشله بیچاره، یگانه جانم دیگه، جان خونده دوست عزیزم، چی مزمان کنه چک نمو شربتاره از چنانی که قرقلوخ نوچینه که خدا اگر نو خواب از او قدر می نه، دور از جان چو درو بد میشه. نمی‌فهمم چی رقم است. او تر دوست دارم شربت، از کل همی شربت استامینوفن مو یک رقم شو با طعم توت فرنگی هسته. امو رو ما التماس میگم مامان جون تو رو خدا، ما هیچ کار ننم، گوشی موشی ده کارم نیه، هیچ کار ننم، فقط ما شربت بدی مامان خیر، تو رو خدا مامان جون. زو شربت او کنو رقم بخواه چی که دم خو دوست دارم شربت مربت در دوایی رو مخره، ولی مو یک کم دم پس یک کم کشله بود. خلاصه امو علایم شی بود جان یگانم دیگه، یگانه جان باز بهتره دیگه. خلاصه در این خانه دوست عزیز فعلا آب یاسمین چپو منده دیگه، این ما رو نگرفته. یگانه را، کیارش را، یاسمین جان را که خیلی شدید، کیارش جان را خیلی شدید، سیمران جان را خیلی شدید گرفت. بابا یاسمین که خیلی شدید گرفت دیگه، بیچاره را یک هفته فیکس دیگه لولای کرد دیگه، خواب کو که خوب نشده دیگه، مینج خواب کو دیگه. بشیر جان کارشو بستش ده سلفه تیر کرد دیگه، اکثرا توخ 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 میالم شه صدایش باید بستش ده سلفه دیگه. خلاصه دوست عزیز، به قول یاسمین میگم، میگم مامان تو رو بیننده دعا کردم، جو خاطر تو سرما نمخوری. حالا دوست عزیز، ما شکر خدا چپو مندم، سرما نخوردم. یک یاسمین بچه دیگه تب خیلی شدید رو پشت سر کرد دیگه قدی دیگه افرادا. آره دوست عزیز، دیگه گفتم باش یک برنامه بلده شم بگیرم، امی اول وقت خوشی خدا نقل کنم که دوستا مو کجا هستی. اینه دوستای عزیز، مو جور تیاری، ولی دل می خیلی پردرد بود، بخی عقده‌ای بودم به خاطر تولد سیمران جان، هم به خاطر امی که بچه می قدر ناخوش بالشی مریض بودن، سرما خوردن. یارم دیگه مو تر عقده‌ای عقده‌ای قچیم نقل کردم. دی پسی دوستای عزیز بخی روحیم خسته، بخی مو امی جلویم بسته خسته. ازیست که نیلغه ده بغلی، یک لحظه اوش بغل کو، لیلکا کو، یک لحظه اوش دکتر بر، یک لحظه اوش ساچ تیر کو، بلده از اوش پرهیزانه جور کو، اوش گفته چیز که خوش کو. امی یک چیز هم که نمی‌خورن دوستا. بسیار یک رقم سرماخوردگی گنده که بال میرن بچه ها، هر چیزی که بخوره بال میرن. ما امو حتی امو دارو که می‌داد ما رو بال میورد دوستای عزیز. یعنی تا قصه بود عزیزا. الان دمی آشپزخانه که خیلی به هم ریخته یا دوستا، ما امروز امی را جمع هم نتنیستم، چون سیمران جان حالش خوب نبود، کلا ده بغلیم بود دیگه. امو یک پخته کو جور کم امیار بیدی. انا دیگه سرشته داشتم دوست عزیز، ما تنها دیستیم. امو دخواو سیمران جان یک لحظه لیمور کشتم شربت دیدم، نفهمم شربت مر قدر خواوش قدر که یا نه از راستی دیر شده مامان سوخته خواو کده. گفتم امیر دخواو امزو دیده امی هویج را بگیرم رنده کنم. فردا زور مرتکو اینال سرکار مره، خدا شکر از این بابا سرکار مره، بابا شکر خوب شد دیگه. گفتم امیر صبح بلدیم یک قص قابلی کنم، یک کاسه کنم دوستا، بدون خوردم نمیشه. دیگه اینا رو از فرصت استفاده کنم، سیم برنجان لیله کردم، گفتم باش دوباره میره پوست کنم. از وقتی رنده منده آوردم، گفتم میره رنده کنم، آماده تیار بینم. فردا بخیر همی به قول چی که وقت گیره دیگه، همی وقت مره نگره. از اونجی همی را قابلی جور کنم. از این سمزی شکم خوند خور اسکول تغذیه ممنی دوستا. ری دوستای عزیز، دیگه دست شما درد نکنه عزیزا. خیر، ما ره هیچ تا فراموش نکن. ما آقای شما شم، فکر کن بلده بعضی های شما آقای کته شما شم، بلده بعضی های شما آقای ریزه شما شم. خیر، ما را زیاد خیر نکن دوستا. بچای کوچیک ما هیچ از یک طرف جای رفتن نمی‌تونی، جای هم نیه دیگه. دمی نزا کدم بوره، چون بچه‌م مدرسه هم بوره دیگه، اونا حالش هم ناخوشن دیگه. یعنی تو گرفتاری های دوستای عزیز، چیز خال برنامه بگیری، از کجا برنامه بگیری، چیز کار کنی. ره وطن هرچی باشد خوبه. به قول چی که دیر از وقت شلغم کندو یا وقتی آتشخانه بردو یا وقتی یک بلگ جمع کدو یا وقتی قدیتی یا از اتراش می‌تونی یک برنامه بگیری. در اینجا دوست عزیز نه بلگ جمع کدو، نه خانه گرم کدو، تندور کدو، نه قدیتی حلال کدو، نه شلغم کندو، نه به قول چی که سرزمی رفتو. دیگه همونجا هستیم در کنج خانه، نه هیچ قیلک می یعنی رقم قنجقشون قصه کنید دوستای عزیز. خیر، مور اندمی رقم از مو، مور قبول کی، مور بخشش کی عزیزا. خیر، انشالله که یک روزشون اول خدا رو است، بر خدا روز شبیره. یک روز بیکنم وطن برم بلده شم امزو وطن، از خسر مادر مقدر شیرین زبان، قدر خوب آدم مهربانه. برم بلده شم امزو اینجا خسر مادر بلده شم ویدیو بیگیرم. خسر مادر مقدر آشپزیش خوبه، واقعا آشپزی خسر مادر ما عالیه. دیگ بسند دره خوب، دیگ کاسه دره خوب، نانای خمری تندوری خوب خوب پختنه. برم اول خدا یک روز شنه شما دعا کن ما برم به خسر مادر خو امزونجی بلده شم ویدیو بیگیرم. از لومو جان، از جاغوری جان ویدیو بیگیرم، از انگوری جان که زادگاه ما، از اونجا برم بلده شم ویدیو بیگیرم. عزیزای دل، هری عزیزا، امیتر در حق یک دیگر خو دعا کنی، بخین امیتر در امان باشی، در سلامتی باشی. بلده عزیزای پاکستانی هم دعا کنی، و هم وقت خوش باشن، جان شی جور باشن، دل شی شاد باشن، انشالله که در امان باشد، محفوظ بومنن. دیگه کورشنم دیگه فعلا وضعیت سر از وای دیگه، خدا خود شی رحم کنه. ره دیگه دوستای عزیز، یعنی تو گفتنی ها داشتم دیگه. حالا هم از آقای غلامی تشکر، دست درد نکنه ما برنامه گرفت. یعنی وقتی که در قصه ما دیگه، یعنی قصه دوستای عزیز، یعنی طولانی شد دیگه. وقت شمره نگرم. آقای غلامی اگر گفتنی دیگه خود تو بگی دیگه، ما از ما خلاص شد. خلطه پاک تک دادم. ما گفتنی دیگه ندارم دیگه، دست دوستا درد نکنه که تو رو حمایت نه. آره، واقعا ما همیشه حمایت کردن. تشکر از تک تک شما، مدیون کلگی شیم، تشکر از کلگی شیم. آره، اون روز یک خوار زنگ زده، بنده خدا قد از اون میگه او آقا جانی خیرم برنامه از ما سیل کنده گوشی ما غیش مش میگه آقای ما همیشه برنامه سیل نی خوش ما، مگر مو خوش نمادم، ما تو کله کن بور نوسا میگیم از نه نه، حیفه، گوش کن، سیل کن، خوب برنامه رو سیل کن، خیلی خوب خوب شو برنامه. آره، مو که به قول چی خودصفتی دیگه دوستای عزیز. شوخی کم قنجرشیم دوستا. خیر، فرصت داشتین آقای خیر حمایت کن، برنامه مر سیل کن، امور لایک کن، سابسکرایب کن. دوستای عزیز، خیر سابسکرایب کن، شما خدا امور سابسکرایب کنین دوستا که به خدا سر اونا گیر کنم. نه اونا رفتن ده 40,000 حسابی هستیم، این تبال ده خانه 14، 15 یا. امور کوشش کن عزیزا، دست شم درد نکنه. خانه نادر بیخیم شم شنه دیگه. اره دوستای عزیز، دیگه این بود حال احوال از مو. بچه ها شکر خدا را خوب شده. بلده سیمران جانی هم دعا کنی، سیمران جان هم خوب شده دیگه، بخیر. سیمران فعلا همونطور حالش ناخوشه دیگه. دیگه بچه ها شکر خوب شده. دوستای عزیز، از ما خاطر شم جمع باشه. انشالله که شما هم خاطر جمع باشین، دل شم شاد باشه. انشالله که زمستون وقت خوشی کنید، ده کسایی که زمستون، ده کسایی که بهار، انشالله که بهار خوب و خوش آغاز کنید. تمام روزهایش بهار باشد، بهاری باشد دیگه. عمر شما هم همونطور دراز دراز باشد دوستای عزیز. دیگه دوستای گل، شما رو تا ویدیوی بعد خدای پاک میسپارم. وقت خوش باشین، موفق سرفراز باشین دیگه. خداحافظ، بای بای. بیا.